ہیوے، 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 ہیوے۔ چاچا ہیوے۔ ودی ہے، ودی ہے، ودی، ودی ہے۔ چیک کرو، کچھا کیا؟ نکل ڳئی ہے، نکل ڳئی ہے۔ گپݨ ہے چاچا، گپݨ ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، گاؤں دے جیڑھے لوگ ہن تاں او مچھلی وغیرہ پکڑیندے ودن، شکار کھیݙدے ودن، تاں تہاکوں لائیو ݙکھیندے دوستو۔ ساݙے نال رہسو۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال سبسکرائب کر گھنن، اوندے کنے بعد ول کریں مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ چیک کرو، اے ویسے تقریباً ہک کلے دا پلاٹ ہے، بلکہ ہک وگھا ہے تقریباً۔ ایندے اچ نا اے جگہ ہے بالکل جھکی، تاں جس ٹائم اے دریا نزدیک ہے بالکل اتھوں تقریباً ادھے کلومیٹر دے فاصلے دے اتے، تاں پاݨی جیڑھا ہے نا او واپس چلا ڳئے، اور جیڑھا پاݨی اتھاں رکݨا ہے تاں رک ڳئے جی، کیونکہ ݙیکھ سڳدے وے نا بالکل جھکی جگہ ہے۔ تاں ہݨ جیڑھا پاݨی کھڑا اتھے اوندے پونگے وغیرہ ایویں چھوٹے چھوٹے ہن، تاں ہݨ او وݙے تھی ڳئن۔ اور ہیں وجہ کنے بھائی لوگ، اے چاچا جی اور گاؤں دے جیڑھے لوگ ہن تاں اے مچھی وغیرہ پکڑیندے ودن اور شکار کھیݙدے ودن، انجوائے کریندے ودن۔ ماشاءاللہ انہاں کول پچھدے ہیں کہ چوکھا شکار وغیرہ کھیݙی کھڑن۔ تے انہاں کول مزید معلومات کریندے ہیں۔ تے دوستو ساݙے نال رہسو۔ وݙی ساری مچھی ہووے، اللہ کرے، وݙی ساری۔ لڳدے اساں نظر مریندے کھڑے ہیں چاچا، تہوں مچھی نہیں لڳدی پئی، ہے نا؟ اللہ رحم کرے۔ صحیح، صحیح، مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہیوے، ہیوے، ہیوے۔ اوئے، وݙی ساری، او زندہ باد، کیا بات ہے، کیا بات ہے دوستو، اے ݙیکھو، آؤ سئیں، ماشاءاللہ۔ کمال سئیں، کمال ہے۔ وݙی ساری مچھی ہے یار، وݙی ساری۔ تہاݙی محنت رنگ گھن آئی ہے سئیں، تہاݙی محنت رنگ گھن آئی ہے۔ ݙکھا یار، اے بوری فل ہے کاکا؟ ݙکھا ہاں۔ بوری اگر فل ہووے تاں میرا بھرا ݙکھا میکوں، تے ول روٹی پکوا میرے واسطے، ٹھیک ہے؟ ݙکھا، ایݙے کر۔ ݙکھا یار، چوکھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ڈھیسر دین سئیں، ڈھیسر دین، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کرو دوستو، چیک کرو، سین چیک کرو، ماشاءاللہ۔ اے ہوندے ساݙا دیہاتی کلچر۔ اے چاچے دی کمال ہے سئیں، چاچے دی۔ چیک کرو، چیک کرو، زندہ باد۔ ہیوے، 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 زندہ باد، وی زندہ باد، کیا بات ہے سئیں۔ کمال، کمال سئیں۔ ماشاءاللہ۔ ایں مچھی کوں نا تڑکا کے جس ٹائم بندہ کھاندے نا سئیں توے دے اتے ول چس آندی ہے، ایویں نا سئیں؟ اچھا۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ واہ سئیں واہ۔ ہاں، پرلی سائیڈ توں۔ اݙوں ونڄو شور مچاؤ۔ اللہ کرے بس ہݨ وݙی ساری مچھی آ ونڄے، بس ول اساں ویندے ہیں، ٹھیک ہے؟ اللہ کرے 1.5، 2 کلو دی مچھی آوے۔ انشاءاللہ، انشاءاللہ، آندی پئی، آندی پئی۔ اے بس اے ہݨ ہیوے وچ، ہیوے 1.5 کلو دی مچھی۔ کچھا کائنی، چیک کرو کچھا کائنی۔ چیک کرو کچھا کائنی، ہݨ کائنی۔ بس ہݨ ہک مرتبہ بس اے ڄالا لو چا ول اساں ویندے ہیں چاچا۔ ہیوے، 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 ہیوے۔ چاچا ہیوے۔ ودی ہے، ودی ہے، ودی، ودی ہے۔ چیک کرو، کچھا کائنی۔ نکل ڳئی ہے، نکل ڳئی ہے۔ گپݨ ہے چاچا، گپݨ ہے۔ ودی ہے۔ ودی ہے، ودی ہے۔ او چاچا وݙی ساری ہے بھائی، او چاچا وݙی ساری ہے، او ݙیکھ۔ ہک ٻئی وی آ ڳئی سئیں، ساݙا نصیب سئیں، اے ساݙے واسطے کھاݨا تیار تھیندا پئے، ٹینشن نہ پکڑو، تساں ہی جلدی آ ونڄو، ول تساں ہی کھاؤ۔ چاچا منہ تے ݙیہدے، چاچا آہدے اے کیا پکڑیندے اساں کھڑے ہیں، محنت اساں کریندے پئے ہیں، اے بندہ پتہ نہیں کھاوݨ والا کتھوں آ ڳئے یار، اساں نسے کھاندے میاں، بس اساں صرف ویندے پئے ہیں۔ ہیوے، ہیوے، ہیوے۔ بس ہݨ تہاݙی انتظار ہے، تساں اندر ڄلسو تاں ول وݙی ساری مچھی آسی چاچا۔ بس چاچا جی، میں ہݨ ہک ڄالا ایݙاں گھدی آؤ تے بس ول۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ السلام علیکم سر۔ بہترین۔ اور سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا احسان، تہاݙی دعا چاہیدی سئیں۔ السلام علیکم۔ ہݨ ہیوے، ہیوے وچ، ہیوے، ہیوے۔ ہیوے، شاباش، شاباش۔ اوئے، اے کیا؟ کشا کیا نہیں اوئے؟ بس اے جیڑھے ترے چار داݨے ہن نا قسمت دے، بس او لبھ ڳئے سئیں۔ تے ہݨ ساکوں وی جلدی ہے ذرا، اساں ویندے پئے ہیں، کیونکہ وݙے بھائی جان نال ہن تے او سݙیندے کھڑے ہن بھئی ہݨ واپس چلوں۔ تاں کیویں لڳی ہے تہاکوں اڄ دی ویڈیو؟ چنڳی لڳی ہے یا کینی لڳی؟ کمنٹ سے لازماً اظہار کریسو، شیئر ہی لازماً کیتا کرو، لائک he کیتا کرو یار، مہربانی کیتا کرو۔ تے ہݨ منگدے ہیں اجازت، انشاءاللہ نویں ویڈیو دے نال ملسوں، تب تک اللہ حافظ۔